ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. بۈگۈن مەن گوللاندىيەدىكى ئابدۇرېھىمجان ئىنىمىزنىڭكى قىلىۋاتقان پائالىيىتىگە سۆيۈنۈپ، بۈگۈن ئالاھىدە يوقلاپ كەلدىم ئىنىمىزنى. جاپا چەكتىڭ، ئىنىم. باشتا گۈلنى بېرىۋېتىڭ. رەھمەت، رەھمەت، خوش بولۇپ كەتتىم. ئابدۇرېھىمجان ئىنىمىزنى مەن جىق چۈشەندۈرمىسەممۇ، پۈتۈن دۇنيادا ئادەملەر تونۇيدۇ. پۈتۈن ئۇيغۇرلار ئەمەس، بەلكى غەرب ئەللىرىدىكى ئەجنەبىيلەرمۇ ھەممىسى تونۇيدۇ دېگەن گەپ. ئىنىمىز ئايلارچە، ئايلارچە مۇشۇ پائالىيەتنى ئۆزى قىلىپ كېلىۋاتىدۇ، جامائەت. پۈتۈن دۇنيانى تەسىرلەندۈرۈۋاتىدۇ. ئۇيغۇرنىڭ داۋاسىنى دۇنياغا كۆرسىتىۋاتقان يىگىتلىرىمىزنىڭ بىرسى، سەرخىل ئىش قىلىۋاتقان سىياسەت تەشۋىقاتىمىزنىڭ بىرسى. سۆيۈنىمىز. مەن بۇ يەردە بۇ ئىنىمىزغا بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىكى نامىدىنمۇ رەھمىتىمىزنى ئېيتقىلى كەلدىم. ھەم شەخسىي نامىمدىنمۇ ئىنىمىزغا بولغان ھۆرمىتىمنى، ئىنىمىزغا بولغان سۆيگۈمنى ئەپ كەلدىم، جامائەت. ئەلۋەتتە، يىللارچە بۇ ئىنىمىز بۇ يەردە تۇرۇپ يالغۇز قىلىۋاتىدۇ ئىشنى. بىزنىڭ گوللاندىيە جامائىتىنىڭمۇ يەنە يېقىندا تۇرۇپ ياردەم بولۇپ بېرىشىنى، مۇشۇ ئىنىمىزنى يالغۇز قويمايلى، جامائەت. بۇ ئىنىمىز گەرچە ئۆزىنىڭ ئاتا-ئانىسى ئۇرۇق-تۇغقىنى ئەمەس، بەلكى پۈتۈن شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ئاتا-ئانىسىنىڭ دەردىنى دۇنياغا ئاڭلىتىۋاتقان مۇشۇنداق بىر شەخس. سۆيۈنىمىز، قانچىلىك ھېلىقى تىلدا ئىنىمىزنىڭكى قىلىۋاتقان ئىشىنى سۆيۈنۈپ سۆزلىسەكمۇ، بەلكى تىلدا شارائىتىمىز بار، تىل شارائىتىمىز يار بەرمەيۋاتىدۇ. ھەقىقەتەن ئىچ-ئىچىمىزدە رەھمىتىمىز بار، جامائەت. ئەمدى بىزنىڭ گوللاندىيەدە بىردىنبىر تارىخ يازدى. ئەمەلىي ئۆزىنىڭ ھەرىكىتى بىلەن ئۇيغۇر تارىخىغا چوڭ بىر تارىخنى قاتتى دەيمىز ئىنىمىزگە. رەھمەت، جېنىم ئۇكام. رەھمەت، زەينىدىن ئاكا، سىزگىمۇ كۆپ رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. بۈگۈن زەينىدىن ئاكام 70 كىلومېتىر يىراقلىقتىن ۋاقتىنى چىقىرىپ، ئالاھىدە مېنى يوقلاپ، مېنىڭ قىلىۋاتقان پائالىيەتلىرىمنى قوللاپ، بىر دەستە گۈل ئەكەپتىكەن، شۇنداق كۆپ ھاياجانلاندىم، كۆزلىرىمدىن ياشلار كەلدى. جۈملىدىن پۈتۈن دۇنيادىكى بىزنى قوللاپ-قۇۋۋەتلەۋاتقان، مېنىڭ نامايىشنى قوللاپ-قۇۋۋەتلىگەن قېرىنداشلىرىمىزغا رەھمىتىمنى بىلدۈرىمەن، سەمىمىي رەھمىتىمنى بىلدۈرىمەن. بۈگۈن 5-ئاينىڭ 5-كۈنى گوللاندىيەنىڭ مۇستەقىل بولغان كۈنى، زەينىدىن ئاكا. ئەلۋەتتە، ئەلۋەتتە. مەن نەق مۇشۇ كۈندە، 5-ئاينىڭ 5-كۈنى گوللاندىيەگە كەلگەن. بۇ كۈن مېنىڭ ھاياتىمدا ئۇنتۇلمايدۇ. چۈنكى گوللاندىيە تۇپرىقى بىز ئۇيغۇرلار بىلەن ئىككىنچى ۋەتەن بولۇپ قالدى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. شۇنداقلا گوللاندىيە ھۆكۈمىتى بىزگە خىتاينىڭ زۇلۇمىدىن قېچىپ مۇشۇ يەرگە كەلگەنلىكىمىز ئۈچۈن پاناھلىق بېرىپ، بىزگە ۋەتەنداشلىق بەردى. بۇنىڭ ئۈچۈن گوللاندىيە خەلقىگە رەھمىتىمنى بىلدۈرىمەن، گوللاندىيە ھۆكۈمىتىگە رەھمىتىمنى بىلدۈرىمەن، ئىككىنچى ۋەتىنىمدىن پەخىرلىنىمەن. ھەم گوللاندىيە ھۆكۈمىتىنىڭكى، بىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلىتىپ، شەرقىي تۈركىستاندىكى ئاۋاز قىلغان خەلقىمىزنىڭ ئاۋازى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن مۇشۇ يەردە بىزگە تۇرۇشقا بىر ئىمكان يارىتىپ بەرگەنلىكى ئۈچۈن بۇنىڭدىن ئىنتايىن كۆپ سۆيۈندۈم. بۇ قېرىنداشلارنىڭكى ھەممىمىزنىڭ ئالغان ۋەتەنداشلىق پاسپورتلىرىمىز ۋەتەن تۆكۈلۈۋاتقان قاننىڭ بەدىلىگە كەلگەنلىكى ئۈچۈن ۋەتەن ئوت كۈلەۋاتىدۇ، ئېتنىك قىرغىنچىلىق بولاۋاتىدۇ. ۋەتەندىكى ئاۋاز قىلىپ قالغان خەلقىمىزنىڭ ئاۋازى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن دۇنيانىڭ ھەر قايسى خەلقىمىزنىڭ مانا مۇشۇنداق ئاممىۋى سورۇنلاردا، مەيدانلاردا شۇ ئاۋاز، خەلقىمىزنىڭ ئاۋازى دەپ يالغۇز كىچىك بولسا يالغۇز، كۆپ بولسا كۆپ شەكىللەردە نامايىش قىلىش ئارقىلىق خەلقىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلىتايلى. ھەممەڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.